آخريء ۾ ٻڌايو اٿئون ڪهڙي پراڻن ۾ ڪهڙا گهڻا اشلوڪ آهن. سڀن کان پهريون شريمد ڀاڳوت مها پراڻ ۾ 12 اسڪنڌ آهن، 335 اڌياء آهن ۽ 18,000 اشلوڪ آهن. هن ۾ ڀڳتن جي به ڪٿائون آهن، ڀڳوان جي به ڪٿائون آهن، سڀ گيان به آهي ۽ ڌيان ڏئي ٻڌجو ڀائي، هنن کي ٻڌڻ سان به ڇا ٿيندو آهي، انهن پراڻن جي ڪرپا ٿيندي آهي ۽ شرون ڪرڻ جو ڪجهه لاڀ ملندو آهي. ته برهم پراڻ ۾ 10,000 اشلوڪ، پدم پراڻ ۾ 55,000، شري وشنو پراڻ ۾ 23,000، شو پراڻ ۾ 24,000 آهن. شريمد ڀاڳوت مهاپراڻ ۾ 18,000، نارد پراڻ ۾ 25,000، مارڪنڊي پراڻ ۾ 9,000، اگني پراڻ ۾ 15,400 اشلوڪ، ڀوشيه پراڻ ۾ 14,500، برهم ويورت پراڻ ۾ 18,000، لنگ پراڻ ۾ 11,000، وراهه پراڻ ۾ 24,000، اسڪند پراڻ جي اشلوڪ سنکيا 81,100، وامن پراڻ جي 10,000، ڪورم پراڻ ۾ 17,000 اشلوڪ، متسيه پراڻ ۾ 14,000، گرڙ پراڻ ۾ 19,000 ۽ برهمانڊ پراڻ ۾ 12,000. ان طرح سڀني پراڻن جي اشلوڪ سنکيا اگر جوڙيندؤ ته 4 لک اشلوڪ ٿيندي آ. بولو سڀي پراڻو گرنٿون سناتن ڌرم ڪي جئي. شري ڪرشن گووند. هري مراري.